يا كسر. وش ال lag اللي جاء؟ والله فيه. يعني امي ما يصير السبك. والله صعب لهالدرجة ضعيف ما تقدر تفنش. ضعيف والله. السم اشطف. خلاص انا زق انا زق انا زق خلاص. انا زق بنك على زق. جيت وش جابك حبيبي من بعد طول المغيب. تكفى تغني مرة ثانية. من بعد طول المغيب كلنا ويا حبيبي غرق الغرقان أكثر. متعب يمين تقول إني ما شافه من قبل. أعطيتها تمام كان خرمت له يا برودة والله دمك. السمة شدقن. وين هو؟ يلا يا بامبرز القم القم. بامبرز لا تقولها. درينا خلاص درينا. تقول اني ما وين اخوياك انت؟ يا برودة والله دمك. بعدين عم ب sniper يا عيال. تعلم الجلد مني يا فلان. لا كنت بفنشه. الله يلعن اليد اللي يلعب فيها. تبغى finish ثاني؟ في واحد فيه. حلو خلوه خلوه هذا finish. يا متعب يا اخي ما تقول انت تسوي لامك. انا اقول لك خلوه finish. من رماها يا ابو قمص. يرحم امك يا شيخ. يا عيال انا طفشت لقطات طفشت. Oh my God!